ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تغطاتلتي مربات فنقل إيري ميديا كمي تمسيو نلو محموس عسران كلتن تري بكالاي تحست مربات قريبا لكو نمكة تالكم بخبري عدم سناي مكة تال كبرى تغطاتلتي باتي قدامين رأي قداس زعبا مس إن فيلم لعلواي تتواعي ناي معبال البروغرام ناي ودب حبرات هاقرات لومي ناب إيرتران كتماس مران بمغنع مسب سلطان منجست إيرتران وكلت ودب حبرات هاقرات آب إيرترا أجد داسجتن ركباتن كنزكاده ناي معبال البروغرام آب إيرترا آب قد تويتر لومي حبريتاتا تصفيرو يركبالو بمسرة زي وجه انت زرقحون زركب زل حبريتا إذ العلوية تتوعي ناي معبال البروغرام ناي ودب حبرات هاقرات مسب سلطان منجست إيرترا العلوية تتوعي ناي ودب حبرات هاقرات آب إيرترا ناي لافالجي كتاوي زاتن ركباتن دحر مكياد تكالات ودب حبرات هاقرات بممرحيتات منجست إيرترا ناتمرحا آب إيرترا زكايدو زلوه أقد داس سرحات بغطتا مسلمعاتن هنتاتن بروجيكتاتن زتتحاجة كتالنوتو نموحاسن نمرقاتن إذا ركبات كم تتخيده منجست إيرترا مستكالات ودب حبرات هاقرات تحابابيرو آب إيرترا زتقروم زلوه لمعاتاوي بروجيكتات كل جزء عوتات كم زخنون نقر من قدو مسكر نوتي هبي ركبالو أبز حجوان زتفلالي تكالات نايود بحبرات أقرات بمبرحيتات منجست إيرترات مريحهم زتفلالي نتفتات أوشتاقر الناس سلاسلو يركبلو إزغا حزب منجستن إيرترا ببوليس رؤس مركوسان ناتمرحو زي سلاسلو زلو مدبات انتتن لمعات معبالا كان معرابو علم تقبال نترخيبو مس منجست إيرترا بمتحوار كم زعينة سرحات يسلاسلو لو منجست إيرترا بوليسي رئيس مركز أمس أوجه تقدم واجه تقاوم أكل ودب حبرات هاقراتي نيرو حجيجن حزب منجست إيرترا ببوليسي رئيس مركز أمنا تمرحو نزا حالفة لعلي 10 عمتات نزا مزقبو عوتات دحر مملكات مس إيرترا كم زقيرهم تحابابيرهم كسرحو نكتاتلن نعزبنا لنا كبرات غطاتلتي نابتي كالاي نوريا قداس زعبا مس انسجر جيبوتي نيتيوبيا زي شاغل عبيت زيناتات زرقحات ركبالا بمسرة زي وجي زركب زل حبريتا جيبوتي سراحات تركو زخونا زمناوين درونات عاتقات ركبالا نزون درونات تمالي بمنقد قبس بلا تركباتن تركب زلا وطهدراوين نايتعنت نفرتنا قبسي تمالي كاب ترك تبقيسن نزنا قدستي زمناوين وطهدراوين درونات نمنجست جيبوتي كم زركبا أبز تبتابات بنطور سفيرو يركبالو إذا سرعات بلتقنان عشال مرحنا يتاقر أبي أحمدن شاغلوتن عقل صبتن فتير يركبالو أبز زحالة كنيات منجست جيبوتي أوشت مريت إثيوبيا نايدرون متكعتات فتيمو منبارو زذكر كوينو جيبوتي حجي كاب كم بعال تركن قبتن زامسل هاقرات عاتقاتن تركب زلا كم زين عينت أقر داسي زمناوين وطهدروين درونات نيتيوبيا سقات كفترالا نبرن بحرياونيو جيبوتي ننوح زبل عمتات مسرعات بلتقنان إثيوبيان طبو ركباتن زمدناتات النيروح أبزح جوانقن مس إثيوبيا زنبرا ركبات ملؤ بملؤ سريزا مس سعود عرب قبتن حادش وطهدراون قطواون سمومعات كتيمات ركبالا قبتي ناب جيبوتي أقعزاتن تركب زلا كمزين عينت زبناوين سرحات تركو زخونا درونات نبلتقنان نوطهدراوين أزستنا يتهاجرن أبسن بعدن عقل صبتن شميموم يركب كمزلو مراقبيتات ناجبوتن ناي مبراق أفريكان لومي بسفيح تتابات حجان يوتالوا كبرات غطاتلتي نابتال ساين ريا قداس زعبامس نسجر حيلاير سودان لومنكو أوشت مريت إثيوبيا نا أير متقعتات كم زكاده مراقبيتات ناي سودان سفيح زينان تبتابات حجن الناوت أير كبالوا حيلاير سودان نزحالف 14 معلتات لومي نكالاي جزيو أوشت مريت إثيوبيا متقعتات فتيمو زركب زلو بمسرة زي وجه زركب زلو تبتابات حيلاير سودان زحالف أوانات أقوات كلتين هجرات نتمت كعتات كفت من كله زلوا منكو أكايد وزر كبزلو حير زخنة
ናይ ኣየር መጥቃዕታት ግን ኣውሽጢ መሬት ኢትዮጵያ ንዝርከብ ናይ ተቃውምቲ ሓይልታት RSF ማዓስከራትን መኻዚኖ ናይ ዕጥቅና ጦራትን እዩ ዕላማታት ገይሩ ነዚ ዕውት መጥቃዕታት ፈፂሞ ዝርከብ ዘሎ ብወገን ስርዓት ብልጽግናን ኢትዮጵያን ነዚ ኣውሽጢ መሬቱ ተፈፂሙ ዝርከብ ዘሎ ናይ ኣየር መጥቃዕታት ዝኾነ ይኹን መግለጽን ሓበሬታን ኣይዘርግሕናሎ መራኸቢታት ናይ ሱዳን ግን ሓይሊ ኣየር ናይቲ ሃገር ውሽጢ መሬት ኢትዮጵያ ብምእታው ነዚ መጥቃዕታት ከም ዝፈጸመ ቪድዮታትን ስእልታትን ንማሕበራዊ መራኸቢታት የዕለቕሊቐኖ ይርከብ ኣለዋ ባይቶ ጸጥታ ውድብ ሕቡራት ሃገራት ኩነታት ሱዳን ናብ ውሽጢ መሬት ኢትዮጵያ ከይልሕም በተደጋጋሚ እዋን መጠንቀቕታታት ኣውፂኡ ነይሩ ስርዓት ብልጽግና ንክልቴን ሃገራት ኣብ ዘዳውቡ ከባቢታት ብናይ ሕቡራት ኢማራት ዓረብ ተልእኾን ዕላማታትን ዝተፈላለዩ መሳለጥያን ሎጂስቲካዊ ኣፅዋራትን ንተቃውምቲ ሓይልታት RSF ናይ ኮሎምቢያ ወታደራት ናይ ደቡብ ሱዳን ዕጡቃት መሰልጠኒ ዝኸውን ደውኪንዩ ዝርከብ ዘሎ ሓይሊ ኣየር ሱዳን ከዓ ነዚ ዕላማታት ብምግባር እዩ ነዚ መጥቃዕትታት ወሲድዎ ዝርከብ ዘሎ ኩናት ሱዳን ድሮ ናብ ውሽጢ መሬት ኢትዮጵያ ብዕድመ ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድን ሕቡራት ኢማራት ዓረብን ተሰጋጊሩ ይርከብ ኣሎ መንግስቲ ሱዳን ብተደጋጋሚ ኢትዮጵያ ንተቃውምቲ ሓይልታት RSF ተሰጋግሮ ዘላ ዕጥቅን ኣፅዋራትን ሎጂስቲክን ደው ክተብሎ በተደጋጋሚ እዋን መጠንቀቕታታት ክህብ ጸኒሕናሎን እዚ ሕጂ ዝወስዶ ዘሎ ከምዚ ዓይነት ናይ ኣየር መጥቃዕትታት መርኣያ ናይቲ ምስራዓት ብልጽግናን ኢትዮጵያን ዘለዎ ተቃራኒ መንገዲ ዘርእዩ ሓይሊ ኣየር ሱዳን እዚ መጥቃዕትታት ክቕጽሎ ምዃኑን ካልእ ካብቲ ተዘርጊሑ ዝርከብ ዘሎ ሓበሬታታት እዩ ስርዓት ብልጽግና ውሽጣዊ ኩነታቱ ከረጋግጽ ዘይከኣለ ካብ ከም በዓል ሱዳን ዝኣመሰለ ሃገራት ዝፍነዎ ዘሎ ከምዚ ዓይነት ናይ ኣየር መጥቃዕትታት ክለ ሰማያቱ ክቆጻጸር ኣይከኣለን እዚ ኩነታት በየናይ መንገዲ ከቕናዕን ከምርሕን ክንከታተሎን ክንዕዘቦን ኢና ሓይሊ ኣየር ሱዳን ወሲድዎ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ናይ ኣየር መጥቃዕትታት ግን ወሳንን ኣገዳስን ኮይኑ ይርከብ كبرات تغطاتلتي نابتراب عين نايمو داتا نوري زعبا مس نسجر بريزيدنت جبتي عبد الفتاح السيسي نبريزيدنت أمريكا دونالد ترامب ناي يغنيلنا ملغتات يحلفوا اللي يركبالو إذن ملغتات زحلف جلو تمالي بريزيدنت جبتي عبد الفتاح السيسي دونالد ترامبن نقودا قد فداسي إثيوبيا زملكت دحرزة كايرو كتاو زخونه زاتن ركباتنيو دونالد ترامب كاب إثيوبيا ناب جبتي زبتح زنبرمايات نمليونات عمتات كوميل زغتله حجي سرعات بلصقنا سريح ويركب بزولو ديغا دويلو يركب كمزولو حزب جبتن سودانن بزوكنتات اب حدغاتات وديقو يركب سلازولو اتو حزنايتماي قطالنتو كرغاغصالو نزي غداي جخا بعلي كفوت هيكبليو تمال ملختات يحلف نيرو دونالد ترامب وسيد وزركب زولو مرغصيتات درو نسرعات بلصقنا نتهاجرن አብጫውጫውን አቅል ጽበትን የቲዮም ይርከባሎ ንስ ኢትዮጵያ ቅርበት ዘሎም ወገናት ፖለቲከኛታት ጋዜጠኛታት ናይቲ ሃገር ስርዓት ብልጽግናን ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ አሕመድ እዚ ዶናልድ ትራምፕ አቅሪቦ ዝርከብ ዘሎ ጻውዒታት ናብቲ ማዕድ ዘተ እንተዳ ተጸምቢሮ ንኢትዮጵያን ንህዝቢ ኢትዮጵያን ዓበይቲ ሓደጋታት ክኸውን እዩ ኢትዮጵያ ነዚ ብትራምፕ ዝቐርበላ ዘሎ ጻውዒታት ሸለሊላ ክትሓልፎ ኣለዋ ዝብል ዝተፈላለዩ ጻውዒታት ናብቲ መንግስቲ የቕርብለው ስርዓት ብልጽግናን ሰብ ስልጣን ናይቲ ሃገርን ግን ነዚ ኩነታት ዝኾነ ይኹን ክሳብ ሕጂ መርገፅን መግለፂታትን ኣይወሰድን ኣለው ዶናልድ ትራምፕ ነዛ ቀሪቦ ዝርከብ ዘሎ ዕድመ ዕሸል መራሒ ኢትዮጵያ ይኹን ኢትዮጵያ ብዓባያ ሸለሊላ ክትሓልፎ እንተዳፈቲና ኣብቲ ሃገር ክወስዶ ዝኽእል መርገፅን ውሳነታትን ንምርድው ዘሸግር ኣይኮነን ፕሬዝደንት ግብፂ ዓብደልፋታሕ አልሲሲ ግን ዶናልድ ትራምፕ ወሲድዎን ዘሎ ከምዚ ዓይነት መርገፂታት ንግብፅን ንሱዳንን ዘርብሕ የቐኒልና ክብል እዩ ብወግዕ መልእኽታት ሰዲድሉ ዝርከብ ዘሎ ኢትዮጵያ ኣብ ነቕነቕ ትርከብ ዘላ ሃገር ኣብ ውሽጢ ሃገራን ዝርከብ ዲጋን ካልእ ነገራትን ክተውሕዝ ዘይከኣለት ካብ ግድብ ናብ ወደብ ትብል ዝነበረት ልሳን ድሮ ኣሰራጠፊው ግድብ ክትብል ብተረጋጋሚ ንከታተልን ንዕዘብን ኣለና ጌና ንዕዘቦ ብዙሕ ነገራት ክህልዩ ክቡራት ተኸታተልቲ ፈንግል ኤር ሚድያ ንሎምሸት ኣዳልዩ ዝነበርኩ ካልኣይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተሉ ዝፀናሕኩም እዩ ዝመስል ነይሩ ጽባሕ ብካልእ መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሮምሸት ደቅሬም
ፈንቅል ኤሪ ሚዲያ